هٿ ڏيان. اڙي پوء باهه لڳي. مان هٿ ڏيان. اڙي ڇڏ انڌو ڪم. جي جاني. ها نڪري آيم ٻاهر. ها هي پلاٽنگ ٿئي ٿي اتي بيٺو آهيان. جي جي. ها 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 پنهنجو آ ٻيو خير خوش آن. اڇا جي ها صحيح ها. چور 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 هل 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 چور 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 چور. ڇا خير ته آهي هاڻي؟ ڇا آهي ماما؟ ڏينهن ڏٺي جو ها؟ ڇو چوري؟ نه ماما ڪنهن چوري ڪئي تنهنجي؟ ڇو ڏيان نه پر ها؟ ڀلي. نه ڇا مسئلو ڇا آهي؟ سيريس. ادا ڇا مسئلو آهي خير ته آهي؟ ڇا مسئلو آهي؟ ها. ڏينهن ڏٺي موبائل کڻي وڃو ٿا ڇا مسئلو آهي؟ يار اسان مذاق ڪيون پيا هڪڙي قسم جي سمجهاڻي ڏيون پيا جيڪو نه تائين اڄڪلهه ائين منٽ ۾ موبائل ڪن تي رکي ائين پنهنجي خيال ۾ ڳالهايو ٿا ائين عشق ۾ انڌا ٿي ٿا وڃو حالات ڏسو ٿا ڪيڏا خراب آهن. نٿو سڃاڻي يار هو تنهنجو گهر آ هو اسان جو گهر آ. اڇا. باقي نه ته. ادا اسان چور ناهيون بشي ناهيون ٿورو سمجهو حالات صحيح ناهن تڏهن ڪري ٿورو اسان توهان کي سمجهايون ٿا اسان هتي بيٺا هئاسين توهان کي موبائل واپس ڪرڻ جي لاء. باقي اسان ڇا جي بيٺا هئاسين. يار مان کي ڪهڙي خبر مان جو ڦريون وڃن ٿا موبائل مون کي ڪهڙي خبر يار. نه نه بابا نه اهڙي ڪا ڳالهه ئي ناهي پر اها آئنده لاء هوشياري ڪري ۽ پنهنجي ڇوڪرن کي ميسيج ڏي اوڙي پاڙي کي ميسيج ڏي بابا موبائل تي ڳالهايو ته ڪو رومال بومال ويڙهي جا هيئن ڪري معنيٰ مضبوطي سان ڳالهاء، هيئن ايڪشن سان هيئن ڳالهائيندا اچو ته پوء هاڻي ظاهر ڳالهه آ کسبي نه. اها ته ڳالهه صحيح ڪيو ٿو يار. شهرداري آ پاڻ کي خبر جيڪڏهن اسان توکي نه سڃاڻيون ها توکي نه ٻڌايون ها توکي ته اها خبر هئي اهي چور هيا موبائل منهنجي کسيون ويا. بابا اهڙي ڪا ڳالهه ناهي اسان ڪا چور ناهيون شهرداري آ اسان توهان کي سمجهايون ٿا ٿورو خيال ڪري ٺيڪ آ. صحيح صحيح وڏي مهرباني توهان جي يار. نه نه ڪو مسئلو ناهي. آئنده مان پنهنجي گهر ۾ ڳالهائيندم يا مٿي ڇت تي ڳالهائيندس. نه بابا هي آهي نه هيئن ڪري ڳالهايو نه هي موبائل آهي نه هي هٿ آهي نه هي هتي هيئن هٿ مضبوط ڪري هتي هيئن ڪري هيئن ها ڇا حال آ خوش آ ٻيو خير هي هٿ به هيئن هجي ڀلا ڇا ڪو ڀلا ڪو تان جو ڪو ڪاشي پئسا خرچ ٿيندا ڇا موڪارو آ اسان جو جو تيل کپي ويو ها ٻيو خير آ خير خير چانهه پيئندو ته هلو نه نه مهرباني تان جي بس مان ڳالهايان پيو رابطو آ ٺيڪ آ نه نه ڳالهايو thank you thank you معذرت ڪيو معذرت ڪيو هي ڇوڪرا مزا راڙا ڪپٽ ڀئي شال. ۽ مان ڪلهه ٽيون ڏينهن وجهايومانس تي. مڪار ٿي ها هي شڪار ڪرڻ هليو آ گاڏي ۾ تيل به ڪونه اهو شڪر آ جو اڀو جو هيو پنهنجي ڳالهين ۾ اچي ويو نه ته پٽ هن مهل يارهين جو ٽڙڪو هجئي هي نه ڪيل ڏوهه به مني هي. اڙي ڪلهه شام مان تيل وجهايومانس اڍائي ليٽر هاڻي مون کي ڇا خبر ڇورا به ڪڍي ايندا آهن ڇا ڪيان مان چئو. پوء اڍائي ليٽر ته سڄي رات ڀڳي آ بيٺي آهي. نه اها ڳالهه صحيح پوء به مون کي شابش ڪر. مان ته اها اٽڪل سٽڪل ڪري ٻه ٽي ٻول ٻڌايامانس. مان چيو بس شهرداري آ، اسان ڄڻ چور لڳون ٿا توکي. هيڏي هوڏي ڪري ڇڏيومانس. هلون ائين چوڪ مٿي ڪيانس هلون. ويهه ويهه ويهه. ويهان ٿو ويهان چوڪ مٿي. چوڪ مٿي بسم الله بسم الله. ڪردي توکي جڏهن وٺي نه کنيو وات اهي تيل جا پئسا به گهرو آهن. اسٽارٽ ٿي وئي چو. اسٽارٽ ٿي وئي مڪارو آ مانجو اسٽارٽ ٿي وئي هاڻي هن جي. ويهه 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 ها ويهه ويٺم سائين هاڻي هل. هاڻي چانهه تون پيئندين يا مان هلي پيئان. اڃا مان چانهه پي آئي آهيان. ها. نه اڃا مان چانهه پي آئي آهيان. ها چانهه مان اڃا پي آئي آهيان. چاچي جو پٽ آ تون. ڳالهه ته ٻڌ. پٽ ڪل تيل جا پئسا ڪنهن ڏنا؟ هي 1000 تو ڏنا، تو ڏنا. مان ڏنا تيل پوء اٿس پورو شڪار لڳو نه لڳو نه. پوء ادا نصيب جو ڪم آ نه مان ڇا ڪيان. ڇا به ناهي هلي چانهه به پيائي هن ۾ تيل به وجهائي ته ٻي سائيڊ تي نڪري هلون. الله خير ڪندو تيل مان وجهايان ٿو هاڻي مون وٽ ٽوٽل 120 رپيا آهن چانهه پيائين يا تيل وجهايان مون کي اهو ٻڌاء. بس چانهه پيائي بس ڇڏ تيل کي. بس چانهه پيائين. ها بس مان ويندم هن ٻين ڇوڪرن سان ويندم بس هل. ميرو هي ڏاڙهي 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 جو سٽ پيرين پوان ائين نه ڪر بابا ڏس سياڻو ٿي مون سان جڏهن ياري رکي ٿي مون سان ڳنڍيو آن جوڙ جوڙ ۾ آ هاڻي اتفاق آ همراهه اچي ويو تيل ختم نه ٿئي ها ٻه ٽي ٻول ٻڌائي جان ڇٽي نه ته تنهنجي پيسي منهنجي پيسي جيڪڏهن ڏسي ها پوليس پادر هلي کئون ها اتي ٿاڻي ۾. بس هل هاڻي به هل هل جيئن مون ڪر مان جو ڪرڻو ٿي جيڪي ڳالهه ڪرين ڪر. ٺيڪ آ پوء تيل تون وجهائي کڻي. بس هر چانهه به مان پيايان ٿو. جوئي ته الله الله سان بس هل. ٺيڪ آ ٺيڪ آ هتي ڏند پٽجي ويس. هاڻي اسٽارٽ ڪيانس ٿو. ها اسٽارٽ ڪرس هل. بسم الله. هاڻي هلائي ٿي. هل نه تو ٿي اگهارو نه هلي. رات جو شيرو وارن جي به دعوت آ ڪارڊ آ اوڏي هلڻو. وڏي وڏي. بس بس بس. ڇا مسئلو ڇا آهي؟ يار چوڪ تي ته مٿي ڪئي گاڏي کي ڀيڻ جي الائي ڇا ته چڪر خبر نه مان به سمجهان ٿو تو ڏسان ڏسان چڱي طرح مان ڏسان تيل ته ها ته 1.5 ليٽر وڌو مان ۽ چڪو ئي نٿو يقين کان ڪا شيء نٿو اونڌو ڪرس. سمهه سمهه هيٺ سمهه هيٺ سمهه گاڏي هيٺ ڪيا هٿ ڏيان ڇورا گاڏي ڪرندي وات پٽيون بيٺو مان هٿ ڏيان هٿ ڏيان اڙي وہ باهه لڳي مان هٿ ڏيان اڙي جڏ اڌو ڪا ڀڃ اڙي وہ منهنجا پي اڌو ڪاوڙ ڪندو بس بس هاڻي بس بس نه بس تون ڄاڻ تنهنجو ڪم ڄاڻي مان هلان ٿو هيڏي وو بيرو ابا مان ٻانهن ٻڌيون پيرين پيم بابا مان کي بس معاف ڪر غلطي آ مان جيڪو توسان آيم کئين هلائين ٿو کئين هلائين بي مان نه هلندم اڙي غلطي ڪيان ٿو گاڏي کي هڪڙو منٽ هڪڙو منٽ ڏسونس ٿا ڏسونس ٿا متان اسٽارٽ تي باهه لڳي ٿي ڇورن اڄ ذليل ڪيو آ اسان کي اسٽارٽ ڪيو آ گاڏي آهي تيل ناهي هي ٿيندي ٿيندي الله مالڪ آهي ڏسونس ٿا غيرت ڪندي هاڻي بند ٿئي نه تيلي ڏيندوماسين ڀلي اتي 6500 روڪي وي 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 ڪجهه به نه ته ويٺي ها ويٺم بسم الله ڪارو يا الله ايڏي ايڏي ڪاڏي وئي.